جي ناظرين ڪرمپور مان اوهان سان ڪرونا جي حوالي سان اهم خبر جي آگاهي شيئر ڪندا هلون ته ڪرمپور رهواسي هندو نوجوان سريندر ڪمار جي ڪرونا رپورٽ پازيٽو اچي وئي آهي جي ناظرين ڪرمپور مان اوهان کي ڪرونا وائرس جي حوالي سان اهم خبر جي آگاهي شيئر ڪندا هلون ته ڪرمپور رهواسي هندو نوجوان سريندر ڪمار جي ڪرونا رپورٽ پازيٽو اچي ويا آهي جڏهن ته هيلٿ ڪنڌڪوٽ ٽيم سريندر ڪمار جي گهر پهچي ايمبولنس ذريعي سريندر ڪمار کي ڪرمپور مان ڪنڌڪوٽ قرنطينه سينٽر منتقل ڪيو آهي جي ناظرين ياد رهي ته ٽي ڏينهن پهريان سرندر ڪمار سميت ڪرمپور اسپتال عملي جي نون ملازمن جي ڪرونا ٽيسٽ ورتي وئي هئي جنهن ۾ سريندر ڪمار جي ڪرونا رپورٽ پازيٽو اچي ويو آهي ۽ ذريعن کان معلوم ٿيو آهي ته اسپتال عملي جي نون ملازمن جي ڪرونا رپورٽ نيگيٽو آئي آهي Javed Usman Bijani G T N web news Karampur.